القياس يأتي قياس. نعم. وأما القياس قياس. فهو قياس. رد كرتو الألفاء إشتال. نعم. الأصل في ودي الأصل. بألتين ال تجمعهما نرند ندي في الحكم يعور. نعم. يأتي قياس. Kan yung jangan wak, kono huno tunggu media dia di adapt. Ella bat tunggu hari ni hebae odo, isi hari ni. Nam, kono ende sangar, kono akan yung wian hari ni. Cuf netiri alafu, kono tawa sangar hari ni tunggu jib deh kill, ni heboi cuf netiri kisa, cuf hari ni. Nam, unik ias. Dungu janganu, dunga janga kan. Jeven odo ella karimu dungu, ena tewega, fufarmu. Nam, muni wa amal kias, kias, fuhuwa kias. Nam, radu kurutude, alfar ichal, ella asili faudi ella asili, bi ella tin ella. Nam, tajmu uhuma ina dindini, filukunya wad. Wad umnoni yanga simu ina fechi, ila asala asa faudi tachi, agsamin fechi. Nam, ila kias ella tin, oguli fort. وقياس دليلة ودودي بها وقياس سبه ودودي بها نعم ونقياس سبه وهو قياس ينقسم إن فتشي إلى ثلاثة تتي أقسام فتشي إلى قياس قياس اللتين نعم ودو وقياس قياس دليلة ودو وقياس قياس سبه ودو نعم وقياس اللتين ما كان الكوكولاتي الا الا فيهم موجبه نودي للحكم نياول نعم لا او ودني نياول الا كلمه سانغار كو جيب دي حكيل اون الا هبا اي تشوفنتي هذا مول نعم او دو وني غديلو الا كامبي نند الا سانغار سان كو اين مانديلينا دوم هارمين دي نعم سانغار نون كو هارمين كو هارمين دوم كو مانديلين دي هبو اي تشوفنتي هذا مول نعم او دو من شنوي قياس قياس الإلة ما كان القدلات الحكم نياور فيه أمور موجبة نود الحكم نياور نعم وقياس قياس الدالة كتندني ودم الاستدار كتندني بأحد غور النزيرين جرون دي دي على الآخر غور هو أن تكون الأرض الإلة إلا دالة نتندن على الحكم نياور كنا ولا تكون الأرض موجبة نودن للحكم نياور قياس قدو قدوم دو حالا نعم قدو تنقل حالا أو دو قدوم يهر كنا دوم حالا كهي إيسي أي سلي أني حالا كهي نعم أني حالا نوكي تامامو سلق إيسي أبي يا أنيو ونافوكم ملورا دي الله هذا هو يا الله عندك ودي سادة تامو وانا أنيو سادة سلق نو أنيو نعم هذا هو إيسي سلق أني حالا كهين أني حالا نوكو تامامو توانون تامامو كو هبلا دي هذا هو يا الله سلق نوكو نون ودي سادة سلق نو أنيو نعم موني وقياس قياس الدالر كو تندين هو كنوم موني وقياس قياس الدالر كو تندين هو كنوم الاستدلال كو دلن ورادي بأهد غور النزيرين جرون دي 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 على الآخر يقول له نعم وهو أن تكون الالاتو الالة الالة دالن تن دالتن تندين على الحكم نياور كون ولا تكون الالاتو موجبة نودين للحكم نياور نعم وقياس السبي هو دوم الفرء كو تحرر المردد دنجي دنجين بين حقون أسليين فيلحق دنجي هنا بأكثره ما بود هودي ما بسيبها النموت نعم مچلو جودي خلقو تجي ويا مچلو ويكون جودي ني ونا جودي ما أدي حقيم دا نوا جيرين يا كم تهاجوما مچلو كنون ya maccuda mo jarako ujuna sappo sa dañi haaju na wa jere ngeya on sa nam ndeke jawdi e maccuda ko goto isaato ani jawdi ne inde ne ye humtire haaju maccuda ko non do onande jawdi kono kay no dimo wayni maccuda ko non way wana jogida ko gite o jogi ko gite jogida ko koyde o jogi ko koyde jogida ko dahmi o jogi ko dahmi kono tawa ko maccuda nande jawdi ko buri hewde ko nande dimo ko do isa e jawdi nam
wani waqiyasu sabhi huwa dum alfaruq wa charal al muraddad dungu dingingal duttingal bayna hakkunde al asidini is asli yankobe fo yuhlabu jengihina bi aksarihima bud hewde mabbe sibhan nandude nam min saddi ina jiya e saddi alfaru an yakuna lalatu munasiban ni yirundit bil asli lasli nam fima yujma fi ko rendi hen bayna huma hakkunde mabbe dal hukmi nyaawo sanani non ada biso ko taw lasli o ni rendi ko nande joni misal biddo wana wi ako ataabi jinnaabe huwa wala ko lurude be e piggal kay buru bonti o fiibe ko nam lasli wiade ataabi a lordabe o fiibe ay ni sabu kay wiide buri samorde e hello ay do joni lasli o hadede ne kala lordabe wadde dum do wiya naati hen woni wamin saddi ene jaay saddi alfaru chatal an yakuna laatoto munasaban ne yirundidi dil asli lasli fi ma yujma o kana renda fihi mu bainahuma hakkun mabbe dil hukmi nyaawol nan wamin saddi ene jaay saddi alasli lasli an yakuna laatoto sabatan e tabiti bi dalilin dalil muttafaqun ne fotti alisha mu bainakun alkhasmiyin wenyo ndiro ومن سد ان جاي سد الالتي التي ان ارد كون جولتا في غندودا معلوماتها غندادي ومن سد ان جاي سد الالتي الا ان ريد كون ريدته في معمولاتها غندادي نعم فلا تنتقد سيرتو تاكو لفظا كونغول ولا معنى ولا معنى ومن سد ان جاي سد الحكم نياول ان يكون دلالته مثل الالتي الا في النفي ديود والاثبات تبد نعم الله وكو غوف دو ريواد تبسيت فوني قيس نعم من ومن سد ان جاء سد الحكم نياور ان يكون دلالته مثل كو يرو الالتي الا في النفي ديود والاثبات تبسيت نعم والاله ويته الا هي كنم الجالب الكفودي للحكم نياور والحكم ويته نياول هو كنم المجرور كفود للالتي الا كسي نعم وني والالتي الا هي ويته الا الجالب كفود للحكم نياول والحكم ويته حكم هو كنم المجرور كفود للالتي الا